Hello? Hello, everyone. We're going to be discussing something about the vaccine because our life is rotating around the vaccine right now, and it has been rotating around the coronavirus for the past. So we're going to be discussing the vaccine. I know that we all have a ton of questions. I did have a ton of questions. And what I'm going to try is to simplify things. Yeah, when you see the slides today or the lecture today, it's very simplified so that we can all understand it. But I will try to answer all the questions. If I don't answer your questions, at the end, you have a chance to ask me and I will try to answer. I promise you that I will not have tea. So if I don't know the answer, I will tell you I don't know it. So, and if I don't know the answer, I will research it and I'll get back to you. Also, there is Ramon Saint Abraham Media. stabrahammedia@gmail.com. You can email us the questions during the lecture and or after, right after the lecture, and we'll try to answer it. If I get another after that, I will answer the question. I'll email it to you, or I will pass it on to Ramon, and he will email you the answer, okay? So we will start with, can you make it as a little bigger, like the, oh, okay. Ramon is writing the email so that you can see it. So the first thing that everybody asked me, or somebody at work came and asked me, COVID-19 vaccine, what do you mean? We have a lot of questions. We have a lot of things that we don't understand. So can you please explain it? Because they said, yes, you see the stabrahammedia@gmail.com. Next slide, please. Because we hear the media telling us, messenger RNA, oh, they're gonna play with our DNA. It's gonna cause infertility. Or ChAdOx1, what's that ChAdOx1? Is that the chip that's going to control us? Are they playing with our genetic material? And I will start with the electronic chip to track you. Because they say that they're gonna put an electronic chip to track you. With all due respect, they don't need to put an electronic chip to track you. They got the phone. I mean, we're tracking our kids with the phone. So we don't need to track anybody using an electronic chip. This is a good GPS. We have the credit card, the email, all our electronic devices are a good thing. If you don't believe me, you can go on Netflix. There is a very nice movie called Social Dilemma. Watch that movie, it's beautiful. So they don't need to track you through an electronic chip that they're gonna put inside of you. So this is out. The other thing that I wanna tell you, we'll discuss the other things as we go on. So, but this electronic chip, forget about it. The next slide, please. So before we start, we're gonna say, what is a vaccine? In general, what is a vaccine? What do we do when we say vaccine? Vaccine means that we're tricking the body. We're tricking our body so that it thinks that we are infected when we are not. It does its job of building antibodies and all these things, and we'll discuss it, so that we're giving it a head start so that when you actually get exposed to the virus or the pathogen or the antigen, all or the same thing, we're gonna use them interchangeably, you have already a head start. You have the antibodies. So this is just the vaccine. Oh, نقول عربي. Okay, حاضر. So, إيه هو الفاكسين؟ الفاكسين, طب هنروح عربي إنجليزي, عربي إنجليزي for everybody to understand. Okay.
So الفاكسين هو عبارة نضحك على الجسم بنخدعه بنفهمه ان احنا already عندنا المرض فلما نيجي نجينا المرض فعلا نكون احنا مستعدين عملنا الاجسام المضاده already اوكي لانه الجسم لما بيجي يعمل اجسام مضاده لما انت بتتعرض للمرض فالجسم ياخد وقته في انه يعمل الاجسام المضاده فالجسم ياخد وقته انه يعمل الاجسام المضاده فعبال ما الجسم ياخد وقته تكون ايه الدنيا خربت خلاص ليه لانه الفيروس لما بيدخل في الجسم مش مستني بقى ان الجسم يجي ويعمل الاجسام المضاده والفيروس قاعد يلا تيك يور تايم نو الفيروس شغال مالتيبليكيشن بسرعه مالتيبلاي يوزينج اس ان هو يتكاثر فبيتكاثر بسرعه وبعدين الخليه تنفجر ويطلع 10 او 100 من الفيروس دوت يروحوا يهاجموا خليه تانية فاحنا بنديله هيد ستارت بنديله بس ايه يعني زقه كده اهوت alright next slide please. So لو تخيلنا ده تخيل طبعا مش الشكل كده بس لو تخيلنا ان الميزلز عندها شكلها كدهوت فاحنا هنعمل لها اجسام مضاده على نفس الشكل بتاع الميزلز لو التشيكن باكس شكلها كده هنعمل اجسام مضاده على الشكل ده يعني الاجسام المضاده شغلتها انها تعرف زي داتا بروسيسنج كدهوت كمبيوتر صغير ماشي في الجسم شغال عارف يشوف الحاجه اللي هو عارفها ويروح يأتاكت فلو الميزل شكلها كده الانتي بوديز هيبقى شكلها شبهها لو ال تشيكن بوكس شكلها كده هيبقى فيه الانتي بوديز شبهها لو الفلو شكله كده هيبقى فيه الانتي بوديز شبهها انما لو في حاجه جديده احنا ما عندناش انتي بوديز فعبال ما نعمل الانتي بوديز تكون الفيروس تكاثر واحنا مش عاوزين ده اوكي نيكست سلايد بليز فاحنا الفاكسين ايه هو الفاكسين حته او حاجه من من الفيروس بتخلي الجسم يتعرف على على الفيروس ده يعني مثلا انا ايه بقولها عليها زي لاند مارك يعني انا اخذت حد منكم وغميت عينيه وحطيته في الطياره فتح عينيه لقى الاهرامات هيعرف ان هو فين في مصر حطيت غميت عينيه وحطيت فتحت عينيه لقى نفسه في قدام الامباير ستيت بيلدينج هيز ان نيويورك رايت سو اللاند مارك او ايه الحاجه اللي في الفيروس ده لما احطها الجسم يتعرف عليها على انه ده الفيروس فده اللاند مارك اللي بنتكلم عليها يعني مش بنديكم الفيروس ككامل علشان ما يجيلكمش المرض بس بنديكم حاجه من الفيروس فانت تعمل الانتي بوديز فانت احنا نعرف ان فلما تيجي تتعرض ليها يبقى عندك الانتي بوديز في الكورونا فيروس ايه احسن من الكراونز ان احنا نتعرف على الاخ كورونا الكراونز هما اللي ايدنتيفاينج ذا كورونا مش كده فاحنا هناخد الكراونز ديت هما اللي فكروا فيها ناخد الكراونز دي نديها للجسم فنخلي الجسم يتعرف على الكراونز فلما الجسم يتعرف على الكراونز لما تيجي بقى تتعرض للكوفيد هنروح عاملين ايه الجسم هي اوريدي عنده الانتي بوديز للكراونز فانتي بوديز يروحوا يايدنتيفاي الفيروس Next slide. الDNA جوه النواة اللي جوه السل. الDNA اللي هو الكتاب بتاعك اللي بيقول دي هناء. كل الرسيبيز بتاعتي. اوكي؟ فالرسيبيز بتاعتي ديت موجودة في الDNA هو ده الDNA جوه الخلية.
تقدرش تدخل جوه النيوكليوس. حاجة واحدة اسمها ترانسكريبشن ار ان اي تقدر تدخل، مش ميسنجر ار ان اي. خلينا فاكرين الجملة دي، ترانسكريبشن ار ان اي not messenger RNA that can go inside the nucleus. Okay, كلهم جوه في الخلية بس مش كل حاجة تقدر تدخل جوه النواة. Next slide please. فهنتخيل ان احنا هنعمل ال proteins. ال DNA is your cookbook، كتاب أفلا فضيلة بتاعنا. Okay، في كل recipes بتاعتك. انت دلوقتي عايز تعمل مكرونه بالبشاميل، هتروح تطبع كل كتاب؟ نو، يبقى تطبع الورقه بتاعه المكرونه بالبشاميل عشان تعملها. سو لما احنا بنيجي نعمل بنعمل بروتينز، الريبوزوم يعمل بروتينز، هيعمل بروتينز ازاي؟ هياخد الريسبي ترانسكريبشن ار ان اي اللي هو الجدع اللي بيعمل الكوبيز دوت، هيروح واخد الكوبي لل من الكوك بوك، من النيوكليوس، من الـ DNA بتاعنا، هيديها الماسنجر RNA. ماسنجر RNA هو الجدع الصوانطة دوت اللي بيجري بالكوبيز، يروح للرايبوزوم يعمل كوبيز منها، يقول له اعمل لي بقى ايه مكرونة بالبشاميل، عايز لو سمحت 10 او 12 او 15 whatever صينية مكرونة بشاميل، عندنا فاستيفال. Okay, so هنعمل صواني كتير. So this is what we do. Messenger RNA cannot ما يقدرش يروح للكوك بوك. Okay، افتكروا الجملة دي كويس. So لما يجي حد يقول لك Messenger RNA هيلخبط في DNA بتاعتك، it cannot not even if it wants to. يعني حتى لو هو عاوز مش هيعرف، لأنه مش هيقدر يدخل جوه النيوكليوس. فالمسنجر، فاكرين الجملة دي بتاعت ما هيلخبط في الجيناتيك ماتيريال بتاعتك؟ You cannot. المسنجر RNA بتاع الفاكسين هنتكلم عليه دلوقتي، بس احنا هنفهم الفكرة دي. فهمناها؟ فهمنا الجزئية ديت؟ احنا بنعمل ال DNA، بنجيب الريسيبي اللي احنا عاوزينها، بنعمل كوبي منها، بنديها للمسنجر RNA، مسنجر RNA بيجري بيها للرايبوزوم اللي هو المصنع بيطبع كوبيز. Next slide please. المسنجر RNA بقى بتاع الفاكسين بيعمل ايه؟ مسنجر RNA بتاع الفاكسين بيعمل كوبيز من الكراون. فاكرين الكراون الأحمر ده أهو بتاع الفيروس؟ ده اللي بيعمله، ما بيعملش حاجة تانية. فهو مسنجر RNA بناخده بيدخل جوه الخلية بتاعتنا، بيروح للرايبوزوم، يروح عامل كوبيز من إيه؟ فكروا معايا، بيعمل كوبيز من إيه؟ من إيه؟ من الكراون. يس، بيعمل كوبيز من الكراون. فأنت الجسم بتاعك بيبقى إيه؟ بتروح عامل كراونز لأنه الرايبوزوم مش فاهم، يعني هو وصل له كوبي دي، اعمل كوبي منها خلاص. فهو راح عامل كراونز. فجسمنا يبقى فيه كله كراونز. يجي الجسم يقول إيه ده؟ This is not self. الكراونز دي مش تبعي. اعمل انتيباديز، يروح بقى جايبين بي سيلز وتي سيلز وقصة طويلة عريضة كده بقى، ماكروفاجز وحاجات طويلة عريضة، يعملوا في الاخر انتيباديز اللي هي الميموري سيلز بتاعتك، الداتا بروسيسنج بتاعك اللي ماشي في الجسم كله، علشان يعمل انتيباديز للكراونز ديت. ايه ده؟ وزارة الدفاع بالظبط. وزارة الدفاع بتاعتنا بتروح هجمة. فبس ده بياخد وقت، مش عبال ما تجيب حد وتجيب ده وتجيب ده، ده بياخد وقت. فاحنا بنعمل كده، فانت تعمل الميموري سيلز او الانتيباديز للكراونز ديت. فلما you get exposed number two بقى، you get exposed to the COVID virus او الكورونا فيروس، انت عندك already
الانتيبوديز بتاعتك الميموري سيلز بتاعتك يكون عندك حاجتين تروح عامل حاجتين which is very important strong response fast response لانه الفيروس لما بيدخل الجسم ما هوش داخل قاعد ساكت هو replicate بيروح تكاثر ويروح السل منفجرة ونطلع تاني ونروح تاني ونعمل نفس الحكاية so الفكرة بتاعتنا ان احنا ادينا لك المسنجر RNA بتاع الكراون انت اللي عملت الكراونز انت اللي بتعمل الكراونز اوكي فلما انت تعمل الكراونز انت اللي تعمل الانتيبوديز للكراونز فلما تيجي تتعرض للكوفيد انت عندك rapid and strong response بيحس yes yes next slide please types of vaccines in general في دي الفاكسينز اللي موجودة عندنا live attenuated يعني weakened vaccine ده فاكسين أخدوه هو كل الفاكسين على بعضه بس ضعفوه شوية عملوا له كده حاجات كده فتضعف شوية وبعدين ادهولك بيعمل very strong very long lasting effect بس at the same time في ناس ما تقدرش تاخده ده live vaccine يعني ايه الناس اللي عندها immunosuppressed الناس اللي عندها cancer الناس اللي عندها comorbid diseases حاجات health long term health care health problems الناس اللي عندها organ transplant كل الناس ديت ما تقدرش تاخد الفاكسين ده okay next slide please another kind is inactivated vaccine inactivated vaccine يعني فاكسين قتلوه وراحوا مدجنهولك فانت الجسم بقى مش عبيط شاف الفاكسين قال انا هعمل انتي بوديز يعني ده فاكسين ده فيروس مقتول يعني فانا هعمل انتي بوديز بس الريسبونس بتاعك ما هوش فيري سترونج يو دونت هاف سترونج انتي بوديز وعاده بتاخده بقى ايه كل شويه يعني اوكي فلازم تاخده كذا مره نو ذاتس اوكي نيكست وان subunit recombinant polysaccharide and conjugate vaccines قلت بناخد حته من الفاكسين من الفيروس ونديها لك فانت يو ريكوجنايز الحته ديت بتعمل الانتي بوديز للحته ديت لما بتاخد الفيروس برضه بتعمل نفس الرياكشن بس دولت ديفرنت تايبس it will need a booster الحاجات دي need a booster علشان حاجه تقويها لانه ده جزء من الفيروس مش الفيروس كله والجسم مش عبيط مش هنضحك عليه فلازم نديله بوستر ممكن كل الناس تاخده لانه مش زي الانكتيفيتد برضو ممكن كل الناس تاخده لانه مش لايف بس it doesn't give a very strong response ممكن تاخد vaccines toxoids للفاكسين يعني اللي المواد السامه اللي بتطلع من الفيروس بيعملوا بيدولك الفاكسين علشان للمواد السامه فانت تعمل الانتي بوديز للمواد السامه زي التيتانوس فدي ده another kind وإذا لا الفيروس مش بتاخد ليه الفاكسين ده another type في types كتيرة بس ده one type the new types of vaccine اللي هو DNA والRNA vaccine بتاخد بدل ما يدولك الفيروس كله ولا حتة منه ولا التاكسويز بتاعته لا بيديلك ال مادة الجيناتيك بتاعت الفاكسين فانت تتعرف على المادة الجيناتيك ديت فتبني الانتيبوديز ليها these two are very good because they are less expensive and they are easy to make مشكلة الدي ان ايه ان هو live material يعني لازم نطلعه من الفيروس وبعدين نعمله ون separated من الفيروس وبعدين نديهولك it is easier but it takes longer time messenger RNA is easy inexpensive and fast and that's why it was picked for the COVID-19 next slide is this a new idea no
It's not a new idea. It's not a new idea at all. الايديا دي طلعت من حوالي 15 سنة. وجربناها على حاجات زي زي الإيبولا والزيكا فيروس وبنعمل عليها ريسيرش على كانسر سيلز. بس المشكلة في الحاجات دي إنها محتاجة فاندينج، محتاجة فلوس. ولو الحاجة ما هياش بانديميك الفلوس ما هياش بوفرة. فدي كلها حاجات كنا شغالين عليها ولازلنا شغالين عليها، على فكرة لازلنا شغالين عليها. بس هقول لكم هي فيز ايه لما نيجي للفيزز. Why messenger RNA with COVID-19؟ لانه it is easy, less expensive and fast. الجملة المهمة انها it is fast. احنا ما عندناش luxury of time ان احنا ناخد الفاكسين ونفصله، ناخد الحاجة اللي احنا عايزينها ونفصلها عن الفيروس وبعدين انكيوبيتد في أجز ونطلعها ونديها للناس. كان زماننا دلوقتي في حوالي فيس 2. لو كنا عملنا نفس الطريقة كنا هنبقى في فيس 2 داخلين على فيس 3 حاجة كده. Disadvantages of messenger RNA vaccines. البادي عنده vacuum clearance شغالة كويسة قوي، ما بيحبش يسيب أي حاجة مش محتاجها. لو حاجة مش محتاجها بيرميها، حاجة مش محتاجها بيكسرها، حاجة مش محتاجها بيشيلها. فالmessenger RNA الجدع الأوبر اللي كان بيجري ده هو شغلانته، بياخد الكابي يروح يوصلها للرايبوزوم، البادي degraded، يروح يعمل تاني واحد تاني يروح للرايبوزوم، البادي يروح مبريك ات داون. فا اتس نوت ستيبل، اند ذاتس واي علشان نستابلايز ات وات دو وي هاف تو دو، برينج ات داون تو ماينس 80. عشان كده فايزر فاكسين وي برينج ات داون تو ماينس 80 علشان نحافظ على الماسنجر ار ان اي، لانه ات از نوت stable. لا ممكن ارجع تاني معلش. الموديرنا بقى عملوا حاجه لذيذه قوي، قال لك ايه اوكي الماسنجر ار ان اي ده مجرد ايه كيميكلز، ده ما فيهوش اي ماده لايف، ده مجرد عباره عن كيماويات كده كم كيميكال كده هات بيحطوه جنب بعض وخلاص. فقال لك ايه هو اي بي سي دي، طب انا هجرب اعمل حاجه ثانيه، انا هاخد اي بي دي سي وشوف. لقوا إن هو it's a little bit more stable and at the same time it still makes the crowns. فده ده التركة ما بين ليه فايزر بيحتاج drop down of the temperature to minus 80 وليه الموديرنا ممكن تستور it في regular freezer. Chad Ox 1 ده كان لذيذ قوي بقى. أنا لما شفت الفيديو ده يعني كنت هقع من على الكرسي. واحدة ست إنجليزية طلعت في يوتيوب وقالت إيه You see this Chad Ox 1 if you go open the package insert بتاعت الفاكسين هتلاقوا إنه اسم الفاكسين Chad Ox 1 and COVID-19. طب أنا فاهمة and COVID-19 is novel COVID-19 virus أو الحاجة ليها، إنما Chad Ox 1 ده هو ده الميكروتشيب. فلت مي اكسبلين واتس تشاد اوكس 1. احنا اتفقنا ان الماسنجر ار ان اي ده جدع صغنطط كده هو اوبر رايت. طب عشان يوصلوه من بوينت اي لبوينت بي وهو تعبان وما مش حافظ على نفسه والجسم هيبريك داون وحالته بق بالبلا، هنوصله ازاي من هنا لهنا؟ ما هو الأوبر، بس هو محتاج حد يوصله. جبتك يا عبد المعين تعني، فهو محتاج حد يوصله. فهيحطوه في إيه؟ هيحطوه في حاجة أخدوها من الشامبينزي، علشان كده تشا جاية من الشامبينزي. أدانو فيروس ده اللي شال الماسنجر RNA ده حاجة من أدانو فيروس، دي من العيلة بتاعت الفلو فيروس. أوكي؟ زي ما لو نفكر فيها كده هوت، زي ما يكون مثلا ايه انت واخد
بيبي فحطيته في باسينات او حطيته في الكارير عشان بس خايف على البيبي. فمسكه في الكارير وماشي، هو الكارير ده، هو ده الكارير جاي من الشمبانزي، ادينو فيروس من عيلة الفلو، وفاكتور يعني حطوه كعبلوه كده على بعض، هم اللي عاملين كاور دي ان اي. It will cause infertility. And I'm like, ليه هي cause infertility؟ ليه يا بابا؟ ليه؟ قال لك اه عشان هو الانتي بوديز اللي هيعملها من الفاكسين، الجسم هيعملها من الفاكسين شبه السنكتن. ايه السنكتن ده؟ السنكتن ده عبارة عن بروتين بيساعد الست وهي حامل انه البلاسنتا بتاعها يأتاتش للرحم، يعني بيساعد البلاسنتا يأتاتش ويثبت في الرحم فالحمل يستمر من السنكتن ده. فقال لك ايه، هو شكله شوية، اوكي، هو شكله شوية ده بالظبط زي ايه، زي انا اقول لك ايه، الخشب بتاع الكرسي ده او الدكة ديت، زي بالظبط هو نفس اللي بيستعمل زيه زي الترابيزة اللي عندك في البيت، اصل الاثنين معمولين من خشب. يا عم ده بقعد عليه وده التاني باكل عليه، يعني ده حاجة وده حاجة، لا هما الاثنين شكل بعض. كون ان هما شبه بعض مش معنى كده انه ده انه الانتي بوديز اللي هتطلع من الفاكسين هتبوظ السنكتن وهتخلي الستات يعني to lose the pregnancy والحاجات دي. طب if this is true what about الناس اللي جالها كوفيد؟ احنا بقالنا سنة وفي ناس حبلت وولدت وجالها كوفيد وكل حاجة. يعني لو احنا الانتي بوديز فعلا شكل السنكتن يبقى كان هيبقى عندنا مفيش حمل ولا pregnancies تثبت لمدة سنة. And this did not happen. فحتى ولو البروتينز قريبة من بعض، أولا هما مش شكل بعض قوي، بس حتى لو قريبين من بعض شوية it does not cause infertility. We know that. لأنه الانتيبوديز اللي اتعملت من الناس اللي جالها كوفيد ما أثرتش على البريجننسي وما أثرتش على الولادة. So it does not cause infertility and it does not abort the babies. Next slide. Pregnancy. قال لك آه هو خطر قوي على البني أدمين عشان كده قالوا ما الحوامل ما ياخدهوش. لا that's not true. هو مش خطر على البني أدمين عشان كده قالوا الحوامل ما تاخدوش. هم قالوا للحوامل ما تاخدوش علشان لسه ما عملناش studies على الحوامل. بس. زي ما قلنا للأطفال ما تاخدوش عشان لسه ما عملناش studies على الأطفال. لما نكمل الستاديز على الناس دولت هياخدوا. Okay, next. Why do we have vaccines? Or why do we get vaccines? ليه بناخد vaccines؟ علشان next slide please. لما انت بتاخد الفاكسين انت بتروتكت يور سيلف. لما كلنا هنا اهوت ناخد الفاكسين وفينا حد مش قادر ياخد الفاكسين لانه هي حامل او لانه هي صغيره في السن او لو وات ايفر، يبقى احنا مش هن يعني هتدخل جوه الامبريلا بتاعتنا. الصوره الثانيه ديت وات وي كول herd immunity. Herd immunity يعني احنا كلنا جنا اخذنا الفاكسين or we are all protected. So those who cannot get the vaccine are protected under our umbrella. ركزوا معايا بقى في السلايد دي لان دي مهمه قوي. قال لك الفاكسين is not tested. استنى شويه لما نشوف الناس هيجرى لها ايه. لا that's not true. الفاكسين was tested. Fully tested. بس هقول لك ليه قالوا التريكة دي. خلوا بالكم انه ايه؟ نص الحقيقة is كذب. Right? نص الحقيقة مش الحقيقة. نص الحقيقة is كذب. زي مثلا إبليس لما جرب المسيح قال له ايه؟
نص الآية. It's not the truth. هو نص الآية. فهنا إحنا قبل الفيز 1 بيحصل حاجة اسمها preclinical trial، اللي هي بيجربوا الفاكسين على الحيوانات. Did they do it? Yes, they did it. They did it زي أي واحد تاني، زي أي فاكسين تاني. ولقوا إنه هو شغال، قالوا كويس أهو، يبقى عرفنا إنه هو شغال. شغال بدوز قد إيه بقى؟ ندي الدوز إيه اللي يبقى كويس؟ فمثلا أنا أخذت دوز واحد، أنت أخذت دوز اثنين، وأنت أخذت دوز ربع، ونشوف بقى. لقوا إنه الربع مش كفاية، مداش أنتيباديز كفاية. لقوا إن الاثنين والواحد عملوا نفس الأنتيباديز، طب أدي اثنين ليه؟ قالك أوكي، يبقى الدوز اللي أنا الكويس واحد. ده فيز ون اللي بنحدد فيها الدوز وعملناه. أوكي، سو إحنا أثبتنا إنه شغال، وشغال بنسبة على دوز واحد. كله ده ثيوراتيكال، لسه ما جربناهوش على الناس. فتيجي الكمباني بقى تقول إيه؟ أوكي، أنا هعمل حاجة غريبة جدا، هعمل حاجة تانية. أنا مش هحط 10 بليون دولار فور أو 100 بليون دولار في سنة واحدة عشان أقول الثيوراتيكال اللي أنا نظريا اللي أنا شفته ده is good or not. أنا هوسعها على نسبة 10 سنين، عشان لو بعد سنتين، لا كل سنة أحط مثلا 10 مليون، لو بعد سنتين لقيت إن النظرية بتاعتي غلط، أبقى خسرت 20 مليون، مش خسرت 100 بليون، right؟ يعني نظريا بس. فهم وسعوها علشان يثبتوا إنه شغال، إنه صح. What they thought of is right. What they theoretically thought of is actually right. So ده اللي الكمباني بتعمله. اللي الجوفرمنت هنا عملته إيه بقى؟ قالت لهم no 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 no، انتوا خايفين على الفلوس بتاعتكم، حقكم. احنا هنشتري منكم 100 بليون دوز، اوكي؟ فانا هدفع لكم، انا هدفع لك يا فايزر، او انا هدفع لك يا موديرنا 100 بليون دوز، سواء طلعوا او ما طلعوش. يعني انت جربتهم وطلعوا، لا ما طلعوش، خلاص انا I will absorb that cost. انا اللي خسرانه مش انت، انت واخد فلوسك كده كده، فمفيش داعي بقى توسعها لي على 10 سنين، ما عنديش وقت انا للعشر سنين، هتكون خربت ملطة خالص. فانا هستنى، اطلع على طول على فيس 3 وشوف بقى. تست على حاجتين، تست efficacy ان هو شغال فعلا، efficacy ايه ده؟ يا بس ايه عربي؟ كفاءه والسيفتي، ان هو حاجه فعلا سيف ليك، مش خطر. فهيشوف هل فعلا it is efficacious and is it safe. And that's phase 3. وعملوها. يبقى ايه الخطوه اللي هم they skipped وقعدوا يقولوا it is not tested؟ ال financial risk. That's all. بس تاني، نص الحقيقه is a big lie. Next. Most side effects. أنا لما عملت السلايدز ديت كان فايزر بس هو اللي out، بس يعني it's very close. Most side effects إنه pain at the injection site. By the way، أنا أخذت ال 2 doses of Moderna، وإيهاب أخذ ال 2 doses of Pfizer. ف we're still بني أدمين. ما طلعت لناش راس تانية ولا إيدين تالتة ولا أي حاجة. ف ال pain at the injection site it happened لنا إحنا الاثنين. يعني يجي لك وجع كأنك لما تاخدوا الفلو فاكسين، عارفة ساعات بيجي لك وجع كده قعد يوم أو يومين. في ناس بيجي لها tired. أنا جالي tired ده في تاني دوز،
وإيه برضو جاله في تاني دوز هدك ما جالناش بس في ناس بيجيلها هدك بيجيلها صداع muscle pain أنا جالي muscle أو joint pain أنا جالي إيه ما جالوش chills اللي هو رعشة fever في ناس بتجيلهم fever ليه بقى كل الحاجات دي ليه بيقولهم لما احنا مش انا بديلك للكراون واستحاله انا مش بديلك اي حاجه من من الفيروس فاستحاله هيجي لك الفيروس من الفاكسين انا بديلك المجرد الكراون فليه بقى كل الحاجات دي الجسم الجسم الرياكشن بتاع الجسم انت لما بتعي بيجي لك دور برد ولا بتعي بيجي لك دور برد اول رياكشن بيجي لك ايه قبل ما بيجي لك الصداع ومناخيرك تنزل ولا يجي لك تونسيلايتس ولا يجي لك حراره ده الرياكشن بتاع الجسم الجسم is reacting to the crowns اللي بتتعمل actually this is a good sign means ان you recognized انت شفت الموضوع وشغال عليه عم بتعمل الانتي بوديز بتاعتك في ناس بيجي لهم swelling في الانجكشن سايت يعني تورم شويه في ناس بيجي لها ردنس بتحمر شويه في ناس بيجي لها تحس انها عايزه تتقايه شويه في ناس بتجي لها ماليز ماليز يعني ايه انا حاسس ان انا مش مظبط النهارده طب ايه يعني عندك ايه لا مش عارف بس حاسس ان انا مش مظبط ذاتس ماليز في ناس بيجي لهم الليندونوباثي اللي هو عارفين لما يجي لك دور برد ويجي لك الغدة هنا تورم شوية يطلع لك حباية كده هو مش التونسلز مش اللوز اللي هي الغدة اللي على جنب دي اهو دي بتورم شوية كل ده كوم وانه يجي لك كوفيد كوم تاني خالص انت يعني انا كده زي ما اقول لك ايه الريسك ديت انت لما هتاخد الريسك ديت زي هتنزل في الشارع وهتتكعبل في زلطه ولما يجي لك كوفيد ازاي هتنزل في الشارع وتتخبط بعربيه لوري يعني ما فيش حتى comparison this is nothing compared to when you get covid by the way covid بيدخل جوه المخ yes it does الفيروس نفسه بيدخل جوه المخ الفيروس نفسه because multi organ failure okay so الريسك دي غير الريسك دي خالص يعني انا I'll take this anytime for me is it safe with bleeding people في ناس قالت سابوا بقى الانفرتيليتي ودي راحوا قايلين حاجه ثالثه بقى قالك ايه لا ده بيكوز بليدنج ده كان على فكره سؤال من الاسئله اللي اتبعتت لنا فانا عشان كده حطيتها طلعت على الناشونال هيموفيليا فاونديشن الناس بتوع الهيموفيليا دولت اساسا عندهم الايشو بتاعهم في البليدنج فلقيت ان الناشونال هيموفيليا فاونديشن نفسها بتقول it is safe to take it to take the vaccine if you have hemophilia للناس اللي عندهم bleeding issues انا في Suffolk County يعني طعمنا over 9000 right now okay ما شفتش ولا bleeding issue غير مكان الحقنة بيقصد ساعات نقطة دم كده يعني I'll take that part يعني مش حاجة لا ما فيش أي bleeding issues خالص How long does it antibodies Well the antibodies للفيروس بيقولك ما بين 3 ل 8 أشهر ما بين 3 اشهر 90 يوم و 8 اشهر اوكي للفيروس موديرنا just released an article saying ان هي expecting more than a year يعني احنا هناخد البتاع ده كل سنه هناخده كل سنه
هناخد هنعيش في البتاع دوت كل سنه كده زي الفلو. يا زي الفلو. Are they gonna combine them later? I don't know. That technology with that technology تاني فلازم يوحدوا technology منهم. I don't know. بس زي الفلو هناخده كل سنة. Vaccination centers. Next slide. ليه بنعمل vaccination center وعملين phases بقى وفي نيويورك هنا عاملين phase 1 و1A و1B عشان ما نوقفش الوقفة البتاعة دي. عشان مثلا جماعة بتوع فلوريدا على الأقل الجو عندهم كويس، احنا عندنا snow storms. هتوقف الوقفة ديت هيجي لك دور برد من غيرها. فاحنا we need the phases علشان نبقى equal. لانه احنا لو عملنا كلنا في نفس الوقت مين اللي هياخد اول فاكسينز؟ العيال الصغار. ايه ده؟ لا مش هيلحقوا. لو احنا عملنا كله مع بعضه مش هيلحقوا. العيال الصغار هي اللي هتطلع على الكمبيوتر وتعمل ريجستريشن بسرعه وتروح تاخد الفاكسين وخلصنا. فاحنا عشان نعملها ايكوال عملنا فيزز. ففي نيويورك عندنا فيز 1A healthcare workers, coroners, EMS, firefighters, أي حد first responders, الناس اللي بتشتغل في المستشفيات في nursing homes, كل الناس ديت معرضة أو الناس معرضة إنها يجيلها كوفيد. Priests, they are phase 1A, yes, who do something called the last rite. اللي هو في الكاثوليك تشيرش ان هم they have to go to the hospitals to give communion to, so they are phase 1A. Phase 1B احنا اخذناها بالتدريج. Phase 1B قلنا في الاول older adults 65 and up. بعد كده ابتدينا في الجروسري وركرز والاسنشال وركرز. بعد كده ابتدينا في الفاير فيرست ريسبوندرز فاير سيرفيس police and investigation, public safety communities, other sworn civilian personnel. احنا واقفين حد هنا دلوقتي. بعد كده هنكمل بقى. We're pushing more for more vaccine. We cannot stop vaccinating because we have less vaccine. We have to keep vaccinating. The idea is keep vaccinating everybody fast. So we're trying to push the company to buy more supplies so that they can go ahead and make more. لأنه companies doesn't think about for the public good I'm going to push more. No, they care about their money. So we're buying more so that they can push more. خلي بالك إن هم they are also making globally. So they have to push more but make more globally for everybody. What we're trying to get everybody in. And then after that, next one. Next slide, please. Next, بعد كده هيبقى في برضه phase 1B هندخل بقى من starting February هندخل على other frontline essential workers, this is to be determined by New York State, other at-risk groups, and this is where we are at limbo. Other at-risk groups. هنتكلم عليها دلوقتي. Phase 1C had to start على April, March, April. هتاخد underlying conditions, ناس عندهم diabetes, hypertension, اللي هي doesn't fit in 1A and 1B هتبقى 1C and other essentials, and this is to be determined by New York State as we go. Then by summer of 2021 all other people. So احنا عايشين في الموضوع ده اخر probably by September, October, hopefully. Immunocompromised. Where do they fall? I don't know. هم قالوا immunocompromised هيبقى في 1B. بس لسه تايهة.
لسه تايهه شويه. So whether you're here, you're in the other one B بعدين, one C with other health conditions, it's still in a limbo. Next slide. ريمون هيحط السلايد ديت على اليوتيوب, هيحط عليها على اليوتيوب السلايد ديت. This is where you get, you apply and you put your name, register your name. لو قالوا لك ابريل ولا ماي, اوكي, register your name, just register your name, put your name. لو قالوا لك ابريل, ماي, جون, جولاي, اوغست, just register your name, please. Okay, yes. They're not going to let you know. You register. You let them know. That's the idea. Yes. You're putting your name on a waiting list, and then they'll call you or they'll email you. Either or, whatever you put. Okay, so then you should register. I'll talk to you about the registration after that. Yeah, but I'm sorry. No problem. Thank you. No problem. It's very hard to hear from the mask. Go ahead. بعد الفاكسينيشن, please do this. They send me up until now. It's called V-Safe. هيدو لك الورقة. عارفين لما بتروحوا للرستورانت وتحط على الباركود ويطلع لك لينك كده فوق وتدوس عليه يطلع لك المنيو بتاعهم. This is exactly what it is. You're gonna put your phone, الكاميرا بتاعت التليفون على البتاع دوت, على البوكس ده. هيطلع لك منيو فوق, تكليك اون ات, هيقول لك register. هيسالوا عليك كل يوم في اول اسبوع, وبعد كده اول اسبوعين, وبعد كده once a week for the after that. وبعدين لما تاخد السكند دوز يرجعوا يسالوا عليك كل يوم تاني, وبعدين كل اسبوع. مش بس عشان it's good for you, but it's good for us. We need the data. We need to know. How do you think we know in the 94% بيجيلهم ولا 84% بيجيلهم pain at the injection site? They did this. So we want to know that one in a million, one in a billion case حصل لها كذا. We want to know. So please register مع V-Safe. No, after the first dose. They'll give you the paper with the card. Okay. So they'll give you the paper, you register على طول معهم, that right there and then. Very good question. Why two doses? Why not one? Because أول واحد بيعمل لك antibodies بتكفيكي ما بين 3 أشهر لثمان أشهر. زي الديزيز. التاني prolongs. التاني دوز بيخلي المدة تطول. So it's prolonging the doses, that's all. It's prolonging the coverage. You ate half the meal. You just have 50% benefit. Okay. Next slide. في حاجة اسمها virus. Virus is vaccine adverse event reporting system. Virus. لو حصل عندك, this could be done by anybody. People, doctors, nurses, أي حد. Hospitals بتعمل virus للpatients بتوعها. لو حصل adverse effect. حصل حاجة عنك, لو عندك ما حصلش عند حد تاني. يعني مثلا صحيت الصبح تاني يوم لقيت نفسك عامل كده.
عين واحدة اللي مفتحة. Okay, then report it. This is how we get data. This is how we know. This is how we know إنه الفاكسين ده محتاج تاخده كمان 10 سنين. لأنه بعد 10 سنين لقينا إنه ما عندكش الانتيبوديز. So محتاجين إن إحنا نكمل. This is how we know information. So you're benefiting yourself and you're benefiting others at the same time. So I hope إنه الصورة ديت بقت أوضح شوية. And it became, Ramon, the second one. I would like to make it like, Ramon, click tani. This. So I, instead of that, we have, it's all good. I hope it explained things about the vaccine. Next slide. And it explained why you need the vaccine. It is safe, it's effective. It is safe and effective. After you take the vaccine, shield the mask? No, no. You're not gonna shield the mask without having all of us have herd immunity. Because when you took the vaccine, or when I took the vaccine, and I took Moderna, now I have 95% chance I would not get COVID. And the 5%, if I get COVID, it will be mild. Okay? But what about you and you who didn't take the vaccine? I could be a carrier. If I remove the mask, I'll be a carrier to you. So I protected myself. Okay, let me take off the mask. That's not right either. I cannot hear you. I'm sorry. You can still be a carrier even after you have the COVID vaccine. Yes, you could be a carrier. You could be a carrier because you will have the exposure. زي ما انت لما بتاخدي بتدخلي في حته وبيبقى حد عنده COVID and you pass it on to others. You're not taking the live virus, but you got exposed. You're passing it on. The carrier is not infected. I'm carrying the live virus. Right. I'm carrying the live vaccine. I'm carrying the live virus. Not the vaccine. It has nothing to do with the vaccine. I got... You're a carrier, right. يعني انت هتوصلي انا اخذت الفاكسين فانا I protected myself. بس that's a very good point على فكرة. انا اخذت الفاكسين انا I protected myself بس انا ممكن اكون حاملة للمرض لتاني حد تاني. I'm the delivery boy, right? The Uber. Yes. The carrier, you might and might not. So he will be some... No. أخذ الفاكسين ولا ما أخذش الفاكسين؟ أخذ الفاكسين. You will test positive to the antibodies. The swab could test positive. Technically, it could test positive. Yeah, because... Well, this is undecided as of yet. This is undecided. ليه؟ لأن أنت يعني أنا اللي بقوله للpatients اللي بيقولنا أما تاخد الفاكسين هيدي لك كارد محطوط عليه ستيكر كده هوت بيقول first dose COVID أخدته يوم إيه فين؟ تاني dose you have to go to the same place by the way. You can يعني مثلا أنا أخدته أو في ستوني بروك وفي تاني مرة أنا كنت بطعم في سافي كاوني كوميونيتي في سافي كاوني كوميونيتي كوليدج ما قدرتش أخده هناك ورجعت تاني لستوني بروك عشان أخد تاني دوس ف I had to take it in the same place. بقول للpatients بقول لهم بعد كده please أخدته اعمل take a picture of it بالتليفون وابعت البيكتشر باي ايميل لنفسك علشان يبقى عندك copies في كل حتة and laminate the card. I don't know what will happen. They might, if you test
positive because you're a carrier or whatever, they will see that you have the vaccine, you were vaccinated, they will let you go on the plane. I don't know. That I don't know yet. Yes. Yeah. Oh, I'm sorry. Yes. Two shots for Moderna and Pfizer. My question, Pfizer. I have to take some Pfizer and two shots? Yes. Two shots, yes. But I cannot take this one shot and the second shot. No. Yes. If you take Pfizer first shot, it's Pfizer second shot. If you take Moderna first shot, it's Moderna second shot. And by the way, the state, let's state bit about Lena, il doses, but only. Say 100 doses, first dose. But you have 28 days to battle 100 doses with only the second dose. للناس المية اللي انت طعمتهم قبل كده. So it's very, very controlled. Specific. Very specific. Right, but we said that the antibodies last from 3 to 8 months. He could have lost the antibodies. Yeah. Yes, it's the same. 0.5 cc's for Moderna, 0.3 for Pfizer. Absolutely, absolutely. The only time that you cannot take the vaccine, as per Pfizer and Moderna, be like if you have had an anaphylactic shock, اللي هو الزور قفل وما عرفتش تتنفسي ورحتي المستشفى والحاجات دي كلها, لي فاكسين قبل كده. To a vaccine, yeah. I'm sorry? About lungs. Mm-hmm. The only case if you have like some people allergic, mm-hmm. and they got like a swelling. Yes. Lungs. Yes. That's the only case. Yes. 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 This is the only case. And by the way, كل الفاكسينز, أي vaccine في الدنيا, بتاخد الفاكسين, you're supposed to stay on site for 15 minutes. Doesn't necessarily happen, but you're supposed to say, you could react. Usually it's within the first 15 minutes. After that, you can leave. COVID vaccines, I don't remember the numbers exactly, but مثلا واحد كل 11 مليون بيجيلوا reaction لفاكسين. اوكي في الكوفيد والفاكسينز لقوا انه واحد كل 4 مليون, فعشان كده بيقول لك you stay a little longer لانه you could react. بس from our experience most of the reaction that we saw was anxiety attack. I got the vaccine, I'm gonna die, you know, stuff like that. Or am I gonna have the allergic reaction? They work themselves up. يعني هما اللي بيخوفوا نفسهم. This brings us to the end of the lecture. I hope it clarified things. I hope I was able to answer the questions. I don't know if you were sent any questions by. So. You have? I just got a message. Hi, Hannah, it's time for your daily V-Safe check-in. So this is for me. There is a question, yes? Yes, Susan sent a question, but I think she sent it earlier. Oh, okay, all right. So I hope you liked it. And please let me know if there is any other question. Please email us, and I'll be more than happy to answer the questions. Thank you.